herkese merhabalar، سلام به همه دوستان. تو این پست میخوایم یه کلمه رو با هم یاد بگیریم. این کلمه چیه؟ کایوپه. کایوپ از کلمه غیب یا گم شده فارسی یا حالا عربی وارد زبان ترکی شده و به صورت کایب اولماک استفاده میشه. کایب اولماک یعنی گم شدن. حالا اگر بخوایم به صورت دستوری صحبت کنیم یا امری بگیم میشه کایبول، یعنی گم شو، حالا یا از جلوی چشم دور شو. Galiba eşin fikri kayıp, öyle değil mi? Ya. Kaybolmak istedim diyelim. Kayboldum sanki yine. Kayboldum ama buldum yolu. Kaybol, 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 kaybol. kaybetmek یعنی گم کردن. اگر شما یه چیزی رو گم کردیم میتونیم بگین که ben bunu kaybettim. من این رو گم کردم. Kazanmak veya kaybetmek üzerine. Tam da onu kaybettiğimde. مرسی که با لایک و سیو و شیرتون از پیج من حمایت میکنین. Görüşürüz.